ہن سئیں غفور دمساز قیصراݨی صاحب۔ ہݨ میݙے کول جیڑھی لسٹ ہے، اوندے مطابق جناب ڈاکٹر جلال قیصر کوں میں دعوت کلام ݙیساں جو کیا کریسن، کیوں ڳلیندن ٻال ہک تتلی دا پر۔ میں کتھائیں ݙٹھا ہا پچھلے سال ہک تتلی دا پر۔ ہا اوندے چوگرد اݨ چتے کویلیں دا ہجوم، نندر ہا ٻٻری دے ٻوٹے نال ہک تتلی دا پر۔ جناب ڈاکٹر جلال قیصر صاحب، استقبال کریسو تاڑیاں نال۔ محترم سامعین، السلام علیکم۔ میݙے اتے کجھ حکم ہے اکبر خان ملکاݨی دا، میں انہیں دی تعمیل کریندا چا۔ غزل دے کجھ شعر سماعت فرماؤ۔ ہر شعر کوں ہک گزارش ہے، سوالیہ انداز وچ ݙیکھسو جو وس پواں یا وسا ݙکھالاں، وس پواں یا وسا ݙکھالاں، تیکوں اے منظر ولا ݙکھالاں۔ مہربانی سئیں۔ وس پواں یا وسا ݙکھالاں، تیکوں اے منظر ولا ݙکھالاں۔ توں جھݨک ݙے کے ناراض تھی ڳئیں، توں جھݨک ݙے کے ناراض تھی ڳئیں، میں پیریں ڈھہہ کے منا ݙکھالاں۔ بڑی مہربانی سئیں، بڑی مہربانی سئیں۔ توں جھݨک ݙے کے ناراض تھی ڳئیں، میں پیریں ڈھہہ کے منا ݙکھالاں۔ اور تیݙی محبت دا ہر صحیفہ، تیݙی محبت دا ہر صحیفہ، میں تیکوں پھر پھر سݨا ݙکھالاں۔ تیݙی محبت دا ہر صحیفہ، میں تیکوں پھر پھر سݨا ݙکھالاں۔ اور توں بر بیاں وچ ودا ڳلیندیں، توں بر بیاں وچ ودا ڳلیندیں، میں تیکوں دل وچ خدا ݙکھالاں۔ بڑی مہربانی سئیں، بڑی مہربانی سئیں۔ توں بر بیاں وچ ودا ڳلیندیں، میں تیکوں دل وچ خدا ݙکھالاں۔ اور اڄ میں اپݨی غزل سݨا کے، اڄ میں اپݨی غزل سݨا کے تیکوں اے مجمع روا ݙکھالاں۔ مہربانی سئیں۔ اڄ میں اپݨی غزل سݨا کے تیکوں اے مجمع روا ݙکھالاں۔ شاہ شمس وانگوں تیکوں میں قیصر، اے سجھ وی بھوئیں تے لہا ݙکھالاں۔ وس پواں یا وسا ݙکھالاں، تیکوں اے منظر ولا ݙکھالاں۔ سرکار میں مسدس دے ݙو بند جو نہ کہیں دی عزت دا کوئی ہے راکھی، نہ مال کہیں دا متاع ہے باقی۔ نہ کہیں دی عزت دا کوئی ہے راکھی، نہ مال کہیں دا متاع ہے باقی۔ نہ شرم والیں دا شرم ہے باقی، نہ حیل حجت حیا ہے باقی۔ نہ شرم والیں دا شرم ہے باقی، نہ حیل حجت حیا ہے باقی۔ نہ کوئی ہے وعدہ، نہ کوئی وفا ہے، نہ کہیں دا مخلص الا ہے باقی۔ حوا ڄائی دا بدن ہے اوچھا، نہ سر تے رہ ڳئی ردا ہے باقی۔ حوا ڄائی دا بدن ہے اوچھا، نہ سر تے رہ ڳئی ردا ہے باقی۔ عجیب وقت ہے، عجیب دور ہے، نہ کہیں دا مخلص بھرا ہے باقی۔ عجیب وقت ہے، عجیب دور ہے، نہ کہیں دا مخلص بھرا ہے باقی۔ ہیں سانگے تاں میݙی منگی ہوئی دعا دا ہر ہک پیا حرف مردے۔ ہیں سانگے تاں میݙی منگی ہوئی دعا دا ہر ہک پیا حرف مردے۔ سچ الینداں تاں میں نی بچدا، جے کوڑ لینداں تاں ظرف مردے۔ مہربانی۔ سچ الینداں تاں میں نی بچدا، جے کوڑ لینداں تاں ظرف مردے۔ زبان ہوندیں وی بے زبان ہے، عجیب شخص ہے، الا نی سڳدا۔ سرکار پوری توجہ چاہساں، مہربانی سئیں، مہربانی۔ زبان ہوندیں وی بے زبان ہے، عجیب شخص ہے، الا نی سڳدا۔ جیکر کوئی پچھدے تاں رڄ کے روندے، اے حال دل دا سݨا نی سڳدا۔ جیکر کوئی پچھدے تاں رڄ کے روندے، اے حال دل دا سݨا نی سڳدا۔ ایجھا اے غربت دا قرض دار اے، بدن وی اپݨا لکا نی سڳدا۔ ایجھا اے غربت دا قرض دار اے، بدن وی اپݨا لکا نی سڳدا۔ وݙیرہ گیری دے گرم ہتھوں انا وی اپݨی بچا نی سڳدا۔ ٻال لنگھݨے تاں ہن خبر ہے، مگر اے روٹی کھوا نی سڳدا۔ ٻال لنگھݨے تاں ہن خبر ہے، مگر اے روٹی کھوا نی سڳدا۔ ٻال لنگھݨے تاں ہن، پوری توجہ، تاں خبر ہے، مگر اے روٹی کھوا نی سڳدا۔ توݨیں جو گھر وچ نیاݨی ہک ہے، اوکوں وی بوچھݨ پوا نی سڳدا۔ توݨیں جو گھر وچ نیاݨی ہک ہے، اوکوں وی بوچھݨ پوا نی سڳدا۔ اے ڳالھ ٻی ہے جو ݙے نی سڳدا، سمجھ تاں سڳدے مزاج دھی دا۔ اے ڳالھ ٻی ہے جو ݙے نی سڳدا، سمجھ تاں سڳدے مزاج دھی دا۔ رات ساری سوچیندے اکثر کتھوں انیساں میں ݙاج دھی دا۔ رات ساری سوچیندے اکثر کتھوں انیساں میں ݙاج دھی دا۔